أبزوا مأكل بزعبة التعالى جبنياتن جوجياتن تحت عدم من أسيات الزتة عودة زته بعسرة شوعات تقمتي تخايدهم علاماتي أزست مدبرات بوليس مأكلات مئرة من تحدثون أخبر تحقن ديانون استساتفوا عودة زته باستفلالي مخنياتات جبن فتسيمو ما بتحتي قيد زعاتو تحت عدم من أسيات كاب حما بهرياتهم زئرمولون أي تحدثوا مدبات أقول قلت أمكرو كوماوي أقول قلت أن تحدثوا مدباتن كالإن بمتأتتاو ناب أفريتز يقاتات المغياريهم تنقب تحت عدم من أسيات زفت أو مجبنات محبحاب ولدي زي مركابه صلوا مزانو مفلاس من اسيات كاب قطرنا بكتمه مبتتان سدرابيتات قطباوت اجمات سدرابيتات مدخام محبراو خبرتات كمون دهم قطصار ولدي كم زتعالو تغليصوم جوجيات تحت عدم من اسيات فولي زبل اتححزان اقراربان كم زغبرلم جبنياتات اب زخونه كونت كاب عبيتي اب استفلي بوتا كايدو كم زغبا دما تحبيرهم بمسرس تخايد مصنعتي بتحت عدم من اسيات زفصم بدلات المقطصار تحدثو جوجيات من اسيات كم زقومي مس عبيتي جبنياتات تحاويسم نخيق يدون بغبو استهانصو كوينم نخوصن كا ترى مشارختن زملكتهم اكلاتن كم زدل تطايسم ابزوا ماكل وانا دايركتور كفل محبراوي اغلغلوت اتو على اب تسفا سلاسي ابزس محمد بسنك بسلاتات مغزاتي زقلاعولو تحت عدم جبنياتات بفلاي اتححزاي اللي كم زلو طايسو إيرترا أهجراو مسألة قلعن مخبار زاءات وطو أهجراو وعل بعتب يسرحلو كم زل أرديوم دايركتور أنفر منيستر عيون سبعة ودحنة نزوا مأكل أتو يوسف تسفاي بوغنو أبها قرنا بتحت عدم من أسياد زفت صم جبنات أب تحت درجة كم زلو نحجاوي أتعالى ليؤمن مهدا سومن وهدة مشاركتي كحيل الزهاخيرهم بسنكتي ببوانو أبزر دنش كجات أمزت أنح حمامات حرستوت كداك سراك خانو يوم تانيهم نزف التحنم دايدما منيستر حرشة استفلالي نتفتاتيو زكايد زلا هاجراوي تكال حرشة ومرمر ككايدو بتصنح فتنات زمعبلو زر دنش دما عوض كوينو ترخيب اللهم وتصيتاتو مسجزي ترايو ناب حرستوت كزرقح مخان دما تفليت اللهم وكيل إيرنا زوا مأكل برهان عند مسكن نزلالو تبصابه ليديا تخل مريم كتقربيا أب تحت منيستر حرشة زنتف هاجراوي تكال حرشة ومرمر أب لابراتوري فتنات كجبرالو زت أنحى زر دنش عود كوينو كم تسترخبه أب تتكال حلافي بايوتكنولوجي أتو موسى فقادو قليتهم أتو موسى إتاب زوا مأكل أبزر كم مدبر مرأي حرشة وتكنولوجي استخايد فتنة كاب فيروس نت أزخونه أنت أبزر دنش تيشو كالتشر أب لابراتوري بمتاو إبيتو دحر محلاو أب جرات بمفتن زتبابع وتقيت كم ترخبو حبيرهم علامات فتنة أبزر الدنش ببوانو خجات انزت أنها حمامات نحر الصوت قدايك ساراخ قبرهم مثل حزت أغسى أبزوام أكل حلا في مدبر مرأي حرشة وتكنولوجي أتوافورك قبر سلاسي بوغنو أبزوان زي سلسة عينة زر الدنش تبازيحو كمزلو إزر ما نتبلو علوات عيتات كوات أكاتو زت أنها مروت زر الدنش أمتكا ترا كمزلو أبريهم إزي أب هاجراوي تكال حرشاو مرمرز مع بلزر دنش كاب فيروس نتعاب زخونة جرات تزاريو مسفرية تزار تبازيحون حرصوت كم زعدل كفلت تخايل لهم إزي بفتنس ترجعت مروت زر دنش أوش سلسة أوارح بركت مهرتين محفاظ حجازي أبرئ سمخانو تي بزت فلالية هاجرات بزي حجاو من جدي ناوشت هاجر كأتو زت أنحزر إن فريات دنش كقطع كم زخل دما نتمر مرزا كايرو كيلاتات حبيرم أبو منبر بايتو زبادو وكيح بحري أتو علي نور علي نبرتن زبادو بدنكل توايدو نزلو تكلاس محبر أقلبلوت بقوبو كتقاملهم تويعو بعشرين حمشن تقمتي مس نبرتي حارسلن أبون أب زكايدو ركب أتو علي نور محبراوي فتحي من قاس بغندو أب هيوت أبرح كوايتاز زنبر حزبي وتاوي محبر قطواولو تيتم زمت حيرو مدبات كم تتجور بمتقاس توايدهم زلوت كلات تمرتي تعنا قرب طوري ستماين كالوتن نايز مرأيام خانم أبريهم بزي كازي أبتركب تتكلات نزنا وحجزي كوب أقلقلوت نخب كوب كنن صقنا كجبرلو قولوا أب كوب عدمي أم تخافلتي ما عدت تمرتي كخانو وقعد تجواداتي لمتردما كوب قلحتات وهي ومكسر حلو كم زقبات حبيرهم حلافيت همادة أبتو زبا ويزرو سعدي إبراهيم أبز سمعت وقال معبالا بلصقنا نحجر أبز كايد عمامات إجام دك أنستيو كعزز بمزخخار فلتأتن مويان زعات غاب وقعد دك أنستيو مهنات أبز جبر تعري تراس درابيتاتن كومن مسترتاو مخانو أسميرات اللون أمنو الزبا حجاز زركبة تكالات محبراوي أقولقلوت زنبر الحسرات تفتحوا استمالا أقولقلوت نخبة تعرتات ككايد تاني حلام زنبر النايت عاد حسرات مفتاح تواريد زلط حياة وساعات دما
ኣካል ናይዚዮም እዚ ተዋይዱ ዘሎ ኣገልግሎት ቀጻልነቱ ክወሓስ ግን ምክታልን ምዕቃብን ከም ዘድልዮ ፍሉጥ እዩ ወኪል ኤሪና ሰመረ እዮም ዝለኣኸ ጸብጻብ ኣዲብ ዓብዱ ካርቦይ ኣብ ምምሕዳራት ከባቢ ሸበቕ ሓሺሻይ ክርመድ ዓድፍካይን ኣወንጀሊን ንኡዞባ ሓጋዝ ዝርከባ ትካላት ፍርድን ጥዕናን መሳርሒታት ፀሒሓ ውፅዓት ከም ተዋደገለን ወኪል ኤሪና ሓቢሩ ነቲ ፕሮጀክት ዝመርሐ ኢንጂነር ክብረ ኣብስዩም ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ዕማም ብሚኒስትሪ ዞባዊ ምምሕዳር ከም ተተግበረ ብምግላጽ ኣካል ናይቲ ብደረጃ ኣብ ኣስታት 300 ምምሕዳራት ከባብን ዝርከባ ትካላት ከምዊ ኣብያተ ፍርድን ጥዕናን ተጠቀምቲ ፀሒሓ ውፅዓትን ምግባርን ዝተበገሰ መደብ ምዃኑ ብሪሂቦም ዝበዝሕ ካብ ምምሕዳር ከባቢታትና ዘም ኣብያተ ከማዊ ቤት ፍርድናሲ ሕጂ ፀሓይ ውፅዓት ረኺበና ኣለዋ ማለት እዩ እዚ ኸኣ ነቶም ኣባላት ኣብ ሰነዳቶም ኣብ ምዕቃብ ድዩ ኣብ መፅሓፍ ብኮምፒውተር ዝተሰነየ መንገዲ ኮለል ዘይበዝሖ ኣብቲ ዘለዎ ቦታ ኮይኖም ኣገልግሎት ንኽረኽቡ የኽእሎም ማለት እዩ እቲ ወፍሪ ኸኣኒ እንታይ የርእየካ ማለት እዩ ሃገርና ኣብ ተጠቃምነት ፀሓይ ውፅዓት ትሪኦ ደሎ ሱግሚ ይረኣየካ ማለት እዩ ኢንጂነር ክብረ ኣባስዒቡ ተዋዲዱ ዘሎ መሳርሒታት ቀጻልነቱን ብቕዓት ኣገልግሎቱን ንኽወሓስ ተጠቀምቲ ግቡእ ክንክን ክገብሩሉ ፀዊዑ ናይ መወዳእታ ተጠቀምቲ ናይዚ ንብረት እዚ ተገዲሶም ክጥቀሙሉ ኣለዎም ክጥንቀቕሉ ኣለዎም እዚ ንብረት ብቐሊሉ ዝርከብ ንብረት ኣይኮነን ማለት እዩ እቲ ጥቕሙ ኸኣኒ ብዘይ ዝኾነ ይኹን ወፃኢ ናይ ኤሌክትሪክ ፀዓት ክትረክብ ትኽእል ኣለኻ ማለት እዩ ሕጂ ዝኾነ ተኸፍሎ ነገር የብልካን ነዳዲ ድዩ ንኻልእ ንሜንቴናንስ መሳሊ ንኻልእ ቴክኒካዊ ዝኾነ ነገራት ብዙሕ ወፃኢታት ይቆጥብ ማለት እዩ ነበርቲ ንኡዞባ ሓጋዝ ኣብ ዝሃብዎ ርእይቶ እቲ ፕሮጀክት ብሰንኪ ምቁራፅ ሓይሊ ኤሌክትሪክ ከጋጥም ንዝፀንሐ ምድንጓያት ክፈትሕ ዘለዎም ጽኑዕ እምነት ገሊፆም ዝያዳ ኣብ ገጠር ይኹን ወላ ኣብዚ ከተማና እዚ መሳርሒ ናይ ፀዓት ናይ ሶላር ይስራሕና ከሎሲ ማለት ዓበ ፍታሕ እዩ ዓበ ፍታሕ ንዓነ ናይ ኮማ ኣብያተ ፍርዲ ከይኮነሲ ንሙሉእ ህዝብና ዓበ ፍታሕ እዩ ምክንያቱ መሳርሒ ክንረክብ ንኽእል ተደደለ ኩሉ ናይ ኤሌክትሪክ መሳርሒ በዘላኦም ክንረክብ ስለ ዝኽእል ዕድል ዓበ ዕድል እዩ እዚ ሶላር ናይ ፀሓይ መፂና ዘሎ ብጣዕሚ ተሓጉ ተመስግነሉ ኢና ዝኾነ ነገር ጀነተር እዚ ዘየድልዮ ናፍታ ዘየድልዮ ብፀሓይ ባዕሉ ዝሰርሕ ንፀገምና ቀጢፉ ዘሳልጥ ነመስግነሉ ኢና ምሸትን ንጎ እንዳተከናኸና ምክንያቱም መፍትሕ ናይ ሽግር بعبي ما أنا مفتاح شجر سلذخانة بعبي بلبنا نشتن عبن كي تعرفه كنا خانو كناقبة زجبعنا معلتي ኣብ ዝሓለፉት 9 ኣዋርሕ ናይ ዝሒዝናዮ ዘለና ዓመት ብዘጋጠመ 2294 ሓደጋታት ትራፊክ 31 ሰባት ክሞቱ እንከለዉ 137 ብኸቢድ 343 ብፎኪስ ከም ዝቆሰሉ ጸብጻብ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል የነጽር በዚ ሓደጋታት ኣብ ንብረት ዝወረደ ዕንወት እውን ኣስታት 35 ሚልዮን ናዕፋ ይግመት ሓደጋ ወዝቢ እኳ እንተኾነ ጥንቃቐ ምግባርን ሕግታት ትራፊክ ምግባርን ግና ከም ዝንክዮ ኣይማጥን ሎሚ ኣብ መስመር ደቂ ኣምሓራ ኣስመራ ንዘጋጠመ ሓደጋ ምጥራፍ ኣውቶቡስ ብዝምልከት ዝተዳለወ ጸብጻብ ኣሎ ገብረ መስቀል ገረ ዝገረ ካርቦ እዩ ሎሚ 29 ጥቅምቲ ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ኣብ መስመር ደቂ ኣምሓራ ኣስመራ ብዘጋጠመ ሓደጋ ምጽዳፍ ኣውቶቡስ 18 ሰባት ሞይቶም በቲ ሓደጋ 9 ብኸቢድ 15 ድማ ብፎኪስ ከም ዝቆሰሉ ጸብጻባት ሆስፒታላትን ፖሊስ ትራፊክን ይምልክቱ እታ ቁጽር ሰሌዳኣ AR3 A1296 ዝሓዘት ኪንግሎንግ ዝዓይነታ ዋነት ኩባንያ ህዝባዊ መጓዓዝያ ሓራት ዝኾነት ኣውቶቡስ ንግሆ ካብ ሰገነይቲ ተበጊሳ ኣስመራ ክትኣቱ 14 ኪሎ ሜትር ምስተረፋ ዛጌት ጠንቁብ ዘይተፈልጠ ሓደጋ ከም ዝጸደፈት ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ሓቢሩ በቲ ሓደጋ ከቢድ ኣካላዊ ማህሰይቲ ዝወረዶም ኣብ ሆስፒታላት ሓሊበትን ኦሮታን ክንክን ይግበረሎም ኣሎ ማህሰይቶም ቀሊል ዝኾነ ድማ ሕክምናዊ ረድኤት ተገይሩሎም ንናብ ገዝኦም ከም ዝተፋነው ተፈሊጡ ኣብ ፖሊስ ዞባ ማእከል ሓላፊ ምርመራ ሓደጋ ተለንተ የሴፍ ብርሃነ ነሪና ብዝሃቦ ሓበሬታ ጠንቅቲ ሓደጋ ኣብ ምርመራ እኳ እንተሎ እታ ናይ 44 ሰባት ኣውቶቡስ ኣብ ከባቢ እምበይቶ ምስ በጽሐት ካብ ጽርግያ ንሸነኽ የማን 100 ሜትሮ ከም ዘንከራረወት ገሊጹ እዛ ኣውቶቡስ ናይ ኩባንያ ሓራት እያ ኪንግሎንግ ካብ ሰገነይቲ ተበጊሳ ናብ ኣስመራ እያ ትጓዓዝ ነይራ ኣብ ከባቢ እምበይቶ
ክትበጽሕ ኮላ ካብ ነገዳ ናብ የማን ፀዲፋ ኣስታት 100 ሜትር ኸውን ከይደያ አንከራርያ ምናልባት ተጠንቂ ገና ብሕጂ እንታይ ኮነ ጽማዓይና እንደፈለጥና ነገር የለን ግን ካብ መስመራ ናብ የማን ፀዲፋ ከም ዝወረደትና ፈሊጥና ደለና ካብ ግምታት ሕጂ ከተጽማዕ ያሕሽ ይኸውን ኢልካ ምዝራብሲ ርግጸኛ ክትከውን ኣይትኽእልና ከም መርመርት መጠን ፍሬን ክቡቶ ክኽእል ስቴርሶ ከኣብዮ ክእል ወይ መኪና ኣትያቶ ክትከውን ትኽእል ገና ካብቶም ብህይወት ዝወፁ ከነዘራርብ እሞ ሽዑ መልሲ እንትሃብና ድሓሸ እዩ እቲ ሓደጋ ከቢድ ብምንባሩ ንግዳያት ንምርዳእ ሓለፍቲ መንገዲ ነበርቲ ናይቲ ከባቢ ሞያውያን ጥዕና ፖሊስን ካልኦት ኣካላትን ዘርኣይዎ ውህደትን ተገዳስነትን ልዑል ምንባሩ ርእይቶኦም ዝሃቡ ካብቲ ሓደጋ ዝደሓኑን ኣብቲ ናይ ምድሓን ህይወት ንጥፈት ዝተዋስኦን ገሊፆም